اے جی عبداللہ کھیݙدا ٻیٹھے۔ ہاں جی، کیا کریندے ٻیٹھے ہو؟ موٹر سائیکل دا کیا کیتی پئے؟ موٹر سائیکل خراب ہو چکا۔ اچھا، واہ، ٹھیک کیتا ہی؟ ٹھیک ہے۔ ہاں، محیط صاحب۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت کیا ٹھیک ہے؟ توں سݨا۔ کیویں ودا؟ چلائی پئیں یوٹیوب چینل؟ جی ہاں۔ اچھا۔ توں سݨا۔ ٹھیک ہے۔ تے اے نویں تازہ؟ بس کوئی نہیں خاص۔ کیݙوں آندا پئیں تے کیݙے ویندا پئیں؟ بس اتھاں کوئی دکان تے آیا کھڑا۔ اچھا۔ کوئی سامان گھنݨا ہے۔ اچھا۔ کیا سامان گھنݨا ہے؟ اے جی اساں آئے ودے ہیں اتھے دکان تے۔ تے ساݙا ہک چھوٹا جیہڑا ملویر اتھاں ہی آیا ودا۔ مستری تے ٻہوں پراݨا ہے۔ ایویں نا؟ ارے، توں کیا کریندا پئیں؟ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٻیا طبیعت کیا ٹھیک ہے؟ کیویں چلدا پئے کم شم؟ ٹھیک ہے۔ اچھا۔ تائیں بس ساݙا میں تاں چینل کو نہیں ݙٹھا حالے تے۔ نہیں، چینل ساݙا ݙیہدے رہندے۔ ݙیہدے رہندے ہو؟ جی ہاں۔ اچھا۔ کہ ٻڈھڑے آندے ہن کہ لوے آندے رہندے ہن چینل تے؟ ہر بندہ تیݙے چینل اچ۔ اچھا۔ نہ، ٻال نوں چھوڑ ٻڈھا۔ ہاں، تے زیادہ مزہ ہی تاں ایاں آندا جو ٻڈھڑے تے ٻال، جوان تے ٻال اچھے لڳدے نا۔ چوکھے۔ سینڈ کر۔ 2500۔ جی۔ کم شم ٹھیک ہے؟ ہاں۔ ہاں، عقیل محمد۔ کیا حال ہے جناب؟ ٹھیک۔ خیر ہے؟ جی ہاں۔ حق نواز ویندا پئے پہلے کر۔ ٻیا کیڑھے کم وچ ہے عقیل اڄ؟ بس یار، ذاکری والے کم وچ ہے، ٻیا کیڑھے کم وچ ہے؟ اچھا۔ بݨیا ہے؟ ویڈیو زبردست بݨی۔ صحیح آئی ویڈیو؟ بڑی زبردست ہے۔ اچھا۔ بس تیں ݙٹھی آئی ویڈیو؟ ہاں، اساں ݙٹھی ہے۔ اچھا۔ اس کوں ݙکھائی آوی؟ انہوں کو نہیں ݙکھائی، بس میں ملا کو نہیں۔ اچھا۔ ݙکھیسوں صحیح، ہاں۔ ہاں۔ ݙکھیسوں۔ ہاں، تے ویڈیو تو اس کوں ݙکھاوݨی ہے، اس بڑے شوق دی ویڈیو بݨوائی۔ اچھا، اس آکھے ویڈیو بݨا؟ ہاں، تے سݙایا سپیشل بڑا۔ اچھا۔ ہاں۔ ہاں۔ ٻیا میں ایاں ڳیا ویڈیو بݨاواں۔ ݙاݙے والی ویڈیو میں انہوں ݙکھائی ہے نا، اس ٹائم آتا کو سݙایا۔ ہاں، ویڈیو کل توں سݙے بݨائی سے۔ اچھا۔ تے او ویڈیو وت ساتھ تھی ڳئی ڈیلیٹ۔ ہاں۔ اس ویلے بھیݙاں نال ودا ہئی۔ ہاں، ہاں۔ وت کل ڳیا سے دیرے تے۔ اچھا۔ کل ڳئے وے؟ ہاں، کل۔ اچھا۔ شام ویلے۔ ٹھیک، ٹھیک۔ تے ٻیا وت جیڑھا ٻڈھڑا لبھدا اساں انہاں دیاں ڳالھاں ہی کرنیاں ہن، ٻڈھڑاں دیاں۔ ٻیا بݨدے، حق بݨدے، ٻڈھڑاں دیاں ڳالھیں کرنیاں۔ ہاں۔ تے اونج ماحول ہی چنڳا بݨا پیا ہے تہاݙے دیرے دا۔ ماحول بڑا تے ویڈیو چنڳی بݨی ہے۔ ویڈیو چنڳی۔ زبردست، دلچسپ ہے۔ جئیں ݙٹھی ویڈیو تاں اس کوں مزہ کریسی۔ مزہ کریسی، مزہ کریسی۔ ہاں۔ تے میکوں تو تیݙی لنک دی سمجھ ہی کونی آئی بھئی تیں لنک اچ کے آکھا ہے۔ لنک تیکوں سمجھ نہیں آئی؟ او تاں جیڑھا تاں توں سمجھے نے بھئی لنک۔ میرا ٹیکنیکل دے بارے یوٹیوب ہے۔ اچھا۔ چینل، ہاں۔ او ٹیکنیکل کے شے ہوندی ہے؟ ٹیکنیکل موبائل دی سیٹنگ وغیرہ۔ اچھا۔ ہاں، اس دے بارے۔ اچھا۔ تے توں سیٹ کر گھندا موبائل؟ ہاں، ہر چیز سیٹنگ۔ اچھا۔ آہستہ آہستہ، آہستہ آہستہ۔ ہولے ہولے۔ سمجھے نا؟ تے ونڄ پیا ہے۔ نہیں، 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 نہیں۔ ہاں۔ اسے موبائل ٹیکنیکل دے بارے میرے چینل دے ناں تاں آن زین ٹی وی۔ اچھا۔ ہاں۔ صحیح ہے۔ ٹیکنیکل دے بارے۔ موبائل دی سیٹنگ جیڑھی چیز ہی ہے، او سارے موبائل تے ملسی۔ ہاں۔ اچھا، ٻئی کے شے ملسی موبائل تے؟ ٻئی کے شے ملسی؟ نہیں بھائی، کیڑھی معلومات ملسی؟ معلومات ہر چیز انشاءاللہ، تھمبنیل دے بارے، موبائل سیٹنگ دے بارے، ایپ دے بارے، اچھا۔ پیسے کماوݨ والی ویب سائٹ دے بارے۔ اچھا۔ ہاں، ویڈیو انشاءاللہ۔ تے ٹائم تیکوں کیوں نہیں لڳدا؟ ٹائم نہیں لڳدا، ویڈیو دا اختتام پئے کرینے۔ اچھا۔ تے انشاءاللہ ویڈیو والے تیرے ویور کوں آکھسوں بھائی مظفر، تیرے کیا ناں ہے چینل؟ مظفر چنجڑی ولاگ۔ مظفر چنجڑی ولاگ۔ اینوں سبسکرائب کرو تے بیل آئیکن ضرور دباؤ۔ اچھا۔ تے ویڈیو کوں لائک ضرور کرو۔ آن زین ٹی وی چینل۔ اچھا۔ اونوں وی لازمی سبسکرائب کرو۔ اچھا۔